کریم علیہ السلام جو غلام اس میں صحابہ نو کتنا چاہ چڑھتا ہوئے گا جنہوں سرکار کو اپنے نال کام کرتا ویکھدے ہون گے. صحابہ فرماتے ہیں سارے حوصلے اس نے بند جانے جنہوں سرکار کو ویکھنا. غزوہ خندق صحابہ کھود رہے نبی کریم علیہ السلام پر ویکھیا سرکار اپنی کمر پہ مٹی اٹھا کے پار پہ سٹ دے. صحابہ فرماتے ہیں نہیں بھوک لگی ہے کہ پیٹ کمرہ دے نال لگ گئے. مگر فرماتے ہیں حضور نے جدو کدال اٹھا کے زمین تے ماری نہ دے پیٹ تو کپڑا ہٹیا. فرماتے ہیں ویکھ کے حیران رہ گئے اسی پیٹاں دے ایک پتھر بندے ہیں آمینہ دے لال نے پیٹوں تے دو پتھر بندے ہوئے. نبی دی سیرت وال ویکھ اج کسے چودھری دو چار کمی رکھے ہون نا انہاں دے سامنے کم کاج نہیں کرتا کہ میں تے کام کیتا میری عزت چ فرق آوے گا. مگر مسلمانوں نبی کریم علیہ السلام دی سیرت وال ویکھو. سرکار دی ایسی زندگی پاکیزہ این جوانی حضور کی 20 سال کی عمر مبارک ہے. کریم علیہ السلام نے کہا مکہ کے اندر کوئی قانون نہیں کوئی اصول نہیں. اتنے غریب در رہے امیر در رہے اتنے یتیم دا بیوہ دا مال کھا کے لوگ گناہی نہیں سمجھ رہے. سرکار علیہ السلام نے دیکھا دل دکھیا این جوانی کی 20 سال کی عمر سرکار نے کی کیتا چند نوجوانوں کو اکٹھا کیتا نا او کوہ ابو قبیس نے جا کے میٹنگ فرما دے. فرمان لگے اب سمجھ کے چلے کہ اجل کی اصول ہے کی قانون ہے جس کی لاتی اس کی بھینس اتنے کوئی کسے تو نہیں مانتا. اتنے غریب کر رہے امیر کر رہے بیوہ دا مال لوگ کھا دے یتیمہ دا مال کھا دے. کہ سرکار نے فرمایا اے نوجوانوں ہوئے نہ دے اسی غریباں یتیمہ دا انہاں دا حق نہ لے کے دیں گے. توجہ ہے نا نہیں بولو نا یا سبحان اللہ. سرکار نے فرمایا صحابہ اسی انہاں دا حق نہ انہوں لے کے دیں گے. نبی کریم نے ایک کمیٹی بنا دی انجمن سوسائٹی سمجھ لو بنا دی اجے میں اسی بناتے ہیں. سرکار علیہ السلام پہ کے میٹنگ فرما دے اچانک ایک نوجوان آراس قبیلے کا کولو دی گزرے انہوں نے کہنا جا رہا ہے اتنے کوئی کسی بھی نہیں سنتا میں تو چلے ہوں. نبی کریم نے کرنا چاہ آواز نہیں نا سرکار چھوڑ کے انہیں قریب گئے تھے جا کے فرمایا یہ کیوں پیا کہنا ہے اتنے کوئی نہیں سنتا منو سنا میں تے پیا سننا نا منو سنا میں تے پیا سننا. اور نوجوان بے کے کیا لگا میں تے نو کی سنا فرمایا میں نو سنا میں تے پیا سننا. اور نوجوان کیا لگا میں کی سنا میرے گھر بچی پیدا ہو گئی. کیا لگا میرے گھر ہونا دینا جی اٹھ دے گھر بھی بچہ پیدا ہویا. کیا لگا میری بیٹی بھی جوان ہو رہی اور اٹھنا بچہ بھی جوان ہو رہا. میرے دل خیال آیا میری بیٹی جوان ہوے گی اسی اٹھ دا بچہ بھی جوان ہو جائے گا بیچ کے میں شادی کر دے گا. کیا لگا یہاں میری بیٹی بھی جوان ہے میری اٹھ دا بچہ بھی جوان ہے. اب میں اسی اٹھ دے بچے نو مکے دی منڈی جگہ چڑھواس دیا ایک مکے دے چودھری نے میرے اٹھ خرید لیا ہے. انہوں نے ادھر کو قیمت مگنا دیتا ہی کوئی نہیں. نبی کریم نے فرمایا میں نے دسی دا نام کی ہے. کیا لگا سونے سارے چودھری بھی آخر میں شادیوں کے سامنے چلتی کوئی نہیں شادیوں کے سامنے کوئی نہیں چلنی. کملی والے میرے اٹھ کھا گیا قیمت ہی نہیں دیتا. سرکار نے فرمایا میں نے دسی دا نام کی ہے. کیا لگا یہ دا نام عمر بن حشام ہے. لوگ یہ ابو جہل آخر نبی کریم نے فرمایا یا میں تینوں تیرا حق لے کے دیواں. جب کہتے ہیں تیرے ابو جہل مر کے وسدے میں کہ تیرا بدا یار بھی وسدا. فرمایا کہ ابو جہل مر کے وسدے میں رب دا یار بھی وسدا میں تینوں تیرا حق لے کے دیواں. نبی کریم علیہ السلام نے اس نوجوانوں کو نام لیا پورے انجمن سوسائٹی کے نوجوانوں کو بھی نام لیا. اب میرے بات توجہ کرے جا کے نا ابو جہل کا دروازہ کھٹکایا. ابو جہل نے دروازہ کھولیا نا سرکار بلوے کیا تے ابو جہل اتے ہوش اڑ گئے کہ یہ ایویں نہیں ہوتا یہ ایویں نہیں ہوتا. جی کدھر آئے اور سرکار نے نا اس نوجوان کو سامنے کیتا. سرکار نے فرمایا یہ اونٹ خریدے ابو جہل. سرکار نے فرمایا قیمت دیتی ہے کہ نہیں قیمت دیتی ہے کہ نہیں. لے کے انہاں لیا کے سرکار دی گلی تے رکھی. حضور علیہ السلام نے قیمت اس پینڈوں کو اس
کے نوجوان کو دی تھی وہ قیمت لے کے جا رہے انہوں نے پڑھتا جا رہے کہ حوصلے مارے آنے فدا دے پیا آج سی تکڑیاں نو سکھا دے پیا حوصلے نبی کریم علیہ السلام کی سیرت ایسی زندگی ہے سرکار علیہ السلام این زمانے کے اندر بھی لوگوں کا بھلا کر رہے ہجے اعلان نبوت نہیں کیتا 40 سال کی عمر سے نبی کریم علیہ السلام نے اعلان نبوت کیتا 20 سال کی ہجے عمر مبارک ہے یہ نبی کریم علیہ السلام دنیا کے آخر بننے ان زندگی کو ایسا اسوہ بنا دے نمونہ لوگوں واسطے بنا دے مسلمانوں کو مکہ پڑھتے جاہل میں بدو قوم رہنیاں سن نبی کریم علیہ السلام نے لوگوں کے اندر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ رب پڑھیا لکھیا محبوب آیا سرکار جدو مکے دے اندر لوگوں کی یہ تربیت کر رہے یہ لوگوں انہوں نے حق لے کے دے رہے ان زندگی نو نمونہ لوگوں واسطے بنا دے مائی بڑے بھی تے کچھلی کو چلا کے بیٹھی سارا دن گزر گیا جیڑا نوجوان گزرے انہوں آکھے پترا آمینو کچھلی چکاوی اور ٹھٹا مار کے گزر جاوے شام تک مائی بیٹھی نہیں کسے کچھلی نہ چکائی مسلمانوں شام نہ مائی نوجوانوں جنہوں بھی آکھنا اور کھولوں بھی گزر جاندے مائی میں آکھے نہیں لگتا مائی کہنے لگی صبح تو لے کے شام ہو گئی ہے میں کسے کچھلی نہیں چکائی شام دا بیٹا ہویا نا مائی بڑھ لگی اچانک انہیں بیٹھے ایک سونا جا نوجوان سامنے نظری آیا سونا جا نوجوان نبی کریم علیہ السلام کے غلاموں سرکار جنہیں میں کہیں جو ٹوڑے نو سو مائی دے قریب آئے نا کہ مائی دے لبا جو بے ساختہ نکلے وے سونے اسی نام ہی اچھا بولو سبحان اللہ تو گزارا پھر بھی ہو جائے گا میں بھی یاد کرنا گا کہ بھائی عمر صاحب اکرم صاحب نے لاہور محفل تے بلایا سی کہ وہ تھے لوگ روند مارتے ہیں اچھا بولو سبحان اللہ ہاتھ اٹھا کے بولو ایسے بندے کو خود نہیں ہوتا ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ کہنے لگی میں سونے نبی قریب کے فرمان لگے جی اماں جی مائی کہنے لگی میں سونے اگر اگر میرے ساتھ چکامی سرکار علیہ السلام نے سو مائی دی گھٹنی کو پکڑیا مائی دی گھٹنی کو پکڑ کے مائی کو نہیں اور کے اپنے ساتھ ہوتے گھٹنی اپنے ساتھ ہوتے رکھی مائی کہنے لگی میں پترا میں نہ چکا دے فرمایا نا اما آسان کا راج نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے ہونے ہیں آسان کا راج نہیں چھڑیا توڑ چھڑ کے ہونے ہیں حضرت غلام حسن نقشبندی المعروفی صاحب گلی جو گزر کے جا رہے تھے کسی بندے پوچھے حضور کروڑ جانا تے رستہ کیڑا جاوے گا آپ فرمان لگے کروڑ جانا ہی کہ توڑ جانا ہی کہنے لگا حضور توڑ پجا دے تے پھر تے گل بکھری آپ فرمان لگے اکھ بند کر اکھ بند کی بھی فرمان لگے اکھاں کھول ویکھیا سامنے مدینہ نظری پیا انہاں دے غلام راج نہیں چھڈ دے او کدوں راج چھڈ دے ہون گے میں اماں اساں تے راج نہیں چھڈیا اسی توڑ چھڈ کے ہونے ہاں میں دگشتی اٹھائی نبی کریم علیہ السلام اس مائی کے نال لگے جا رہے ہیں وہ مائی میرے نبی بھی توڑ ون بھی ویکھے مسلمانوں اسی ٹریے زمین پناہ مانگے اور نبی توڑ دے زمین چوم کے آپ اٹھا کے اگے رکھ دیتی ہے اللہ فرماتا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سونے سے سارے شہر دی قسم ہے جی ہوتے تو محبوبہ کا بنا کے توڑ آئے محبوب خدا کے توڑ ون بھی ویکھے میاں صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا جنا عشق ان نمازاں پڑھیا تے پھر ٹر دے اپنی
गल्लां पे कर देने नाले फरमान लगी अम्मा दस किथे चली मैं कह लगी मक्के दे नाल ही मेरा पेका है मैं मक्का शहर छड़ के अपने पेके टुर चली नबी करीम फरमान लगी अम्मा वजह की है मैं कह लगी उन्हें सारी जिंदगी में मक्के गुजारी है मगर आखिरी मेरे मक्का छड़ के टुर चली फरमान लगी अम्मा वजह की है कह लगी मैं सुनिया मक्के दे अंदर एक जादूगर आया मैं सुनिया मक्के दे अंदर एक जादूगर आया है और जिन्हें नजर पा देता है अपने बाप दादे दा दीन छड़ देता है और जिन्हें बड़ा वेख लेता है ओदा ही हो जाता है कह लगी मैं सुनिया सोना भी बड़ा है और एडा सोना है बड़ा सुनिया है जिन्हें नजर पै जाए या जेड़ा ओदे वाल वेख ले ओदा ही हो जाता है कह लगी जो बड़ा बड़ा जादूगर है उंगली दे नाल इशारा करे चल दे टुकड़े हो जाते हैं सूरज वापस डूबा मोड़ लेता है मैं सुनिया बड़ा बड़ा जादूगर आया है मैं इस वजह तो मक्का छड़ के चल चली कितने आखिरी वेले उनकी नजर मेरे ते ना पै जावे मैनू बाप दादे दा दीन ना छड़ना पै जावे नबी करीम सुन दे जा दे मुसलमानों माई दी किते वेले मंजर ही आ गई सरकार ने उन्हें कठड़ी नु जमीन ते रखिया सरकार टुर पे भाई कह लगी वे सोनिया मैं जानी बार इन्हां दे दस जा जे कदे मिलना होवे किथे आवां फरमाया अम्मा मक्के शहर आ गई मैं कह लगी वे किसे चंगी मां दा पुत्र पिया लगना है वे पुत्र ते जानी बार मेरी गल मने वे पुत्र उस जादूगर दे सामने ना आवी वे किसे चंगी मां दा पुत्र पिया लगना है किधरे ओदी नजर पै गई बाप दादे दा दीन ना छड़ना पै जावे नबी करीम सुन के टुर लगे मैं कह लगी हुण ते दस जगाने सरकार ओदे वल वेख के फरमान लगी अम्मा जिदे तो डर दी मक्का छड़ के टुर चलिए फरमाया सी ओई मोहम्मद हुने फरमाया अम्मा जी तो डर दी मक्का छड़ के आ गई है माई कह लगी बेटा होवे अबू फर्क होवे अबू जान दा अबू लाब दा वे सोनिया तू ते कोई नहीं गठड़ी चुका फिर सोनिया ओथे ले जा जिथों लेके आए हैं नबी करीम अलैहि सलातो व सलाम के गुलामों के लोग नबी करीम अलैहि सलातो व सलाम की सीरत वल देख के सरकार वल मारूफ हो रहे नबी करीम दा कलमा पढ़ रहे नबी करीम की जिंदगी देख के फरमा मेरे रसूल की जिंदगी थोड़े सारे वास्ते बेहतरीन नमूना ऐसी जिंदगी है ओदी जवानी देखो में मिसाल है ओदा बचपन देखो में मिसाल है मुसलमानों ओदे बचपन की एक बात सुना के फिर इंशाअल्लाह मैं फरमाइश पूरी करांगा सरकार अलैहि सलातो सलाम की उम्र 12 साल 9 महीने ते 4 दिन तो हुई ना हुजूर दे चाचा जान जनाब अबू तालिब मक्के तो काफिला मुल्क शाम बन जा रहे हैं उस काफिले के नाल मिल गए बार-बार सारे मिले आखिर दे जो सरकार नु सीने दे नाल लाया ना प्यार कीता चाचा की जान ही भतीजे च बस गई बड़ा प्यार करना आखिर दे ना मत्था चुमया प्यार कीता ते कहन लगे सोनिया मैं चंद महीने बाद वापस आ जावांगा ते उदास ना होया ते उदास ना होया ते सरकार अलैहि सलातो सलाम दा बचपन में चाचे ने जफ्फा मारिया दबा के कहने लगे चाचा जान मैं भी नाल जाना है मैं भी नाल ले जाओ चाचा जी बोल के कहने लगे सोनिया तेरा बचपन है सफर बड़ा तवील है तुसी थक जाओगे बड़े होवोगे तो फिर ले जावांगा चाचा जी ये तो कह के ना मैं सवारी पे सवार हो गए टुर लगे फिर देखिया नबी करीम अलैहि सलातो सलाम रो रहे सवारी दी आवाज़ां पकड़ियां सवारी तो नीचे आए माथा चुम के कहने लगे सोनिया से इतना चलना नहीं लगे जा सकता सफर बड़ा तवील है चाचा जी ने इना आखिया ना सवारी ने सवार होकर टुर लगे देखिया सरकार रुक के बैठ के ना गोलियां च सर दे के रो रहे
چاچا جی سواری تو نہیں تھی آگے کملی والے نو سینے دے نال لایا کہنے لگے وے سونے تیرے تو صدقے والی جانا میں سونے یہ کیوں پیا رونا نبی کریم علیہ السلام کہنے لگے چاچا جا مینوں کی بھی آنسرے مگے چھڑ کے جا رہے ہو میرا باپ بھی کوئی نہیں اماں بھی کوئی نہیں دادا بھی کوئی نہیں مینوں بھی نال لے جاؤ مینوں کی بھی آنسرے چھڑ کے جا رہے ہو چاچا جان کہنے لگے میں نہیں لگ جا سکتا نبی کریم میں جڑے الفاظ تھے چاچے جب دل کے کب دل ہل گیا گلے جا کب گیا نبی کریم دا بچپن ہے نکے نکے لب ہلا کے سرکار فرما لگے چاچا جان کہاں سی اب میرے آپا جی زندہ دے انہوں نے میں ایک باری کہتا انہوں نے نو چھڑ کے نہیں سی جانا آسیت میری ابا جی زندہ دے نبی کریم نے اپنے باپ دیا دیائی نوجوان نے اپنے باپ دی قدر کریا دے اپنے باپ دی حیا کریا دے میں بھی اکثر کہنا یا باپ زندہ دے بتاؤں دے سارے کلوں نہیں اپنے ہوندے نے پر جڑے میرے باپ دنیا تو ٹر جاندے مسلمان آسمان دے سائے دا علاوہ سارے اتے سارے کوئی نہیں رہ جاتا اس باپ دی قدر کریا دے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے اے ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرنا تیرا ویلا اے باپ مرے تے محمد بادشاہ اے مک جاندا جے میلا نبی کریم علیہ السلام نے جواب دیا آئی چاچا جی نے سنیا کلیجہ ہلیا اٹھا کے سینے نہ لایا سواری دے اگے بٹھا کے کہنے لگے چل سونے تو بھی میرے نال تیرا چاچے بغیر دل نہیں نہ لگتا تیرے چاچے دا بھی تیرے بغیر دل نہیں لگتا میں اس نبی دی عمر دی جوانی دی تے بچپن دی بات سنا رہا سرکار علیہ السلام چاچا جی دے نال پہلی بار آج ملک شام سفر تے جا رہے ایک رستے دے اندر ملک شام دے نا رستے دے اندر ایک ریگستان اس ریگستان سے گرجا گھر ہے اس گرجا گھر کے اندر ایک پادری ہے 400 سال تو عبادت پیا کرتا ہے اپنے کلیسا اپنے محمد خانے کے اندر 400 سال تو عبادت پیا کرتا ہے انہیں اپنی آسمانی کتابت میں پڑھے آسی ایک اللہ کا آخری نبی ہوئے گا وہ اینا راما تو گزر کے جاوے گا کہ وہ درخت کی چھان لے آرام کر کے جاوے گا انہیں جڑے دن تو اپنی کتابت میں پڑھے انہیں گر جائی انہیں راما جو بنا لیا کہ معبود وہ گزرے گا دیکھاں گے 400 سال تو وہ اصل نام جیسے کتابوں کو کہے گا رہا بات دیا 400 سال تو بلیکہ کیا کرتے کتابہ جب پڑھے آسی آسمانی قرآن کی جی رہی آخری نبی ہوئے گا وہ ان راموں کو گزر کے جاوے گا پڑھیے قرآن میں سنی ماں کا پتر ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ جی ماں نے نبی کریم کے ناتا دی لوریاں سنا کے پالیا نا وہ سنی ماں کا پتر بولے سبحان اللہ اللہ کریم نے جان فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونه مکتوبا عندهم فی التوراة والانجیل انہیں اپنی آسمانی کتابہ جو پڑھے اسی اللہ کا آخری نبی ہوئے گا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ مسلمانوں سے وہی رسول آیا اللہ فرماتا کہ جنہیں ہم تو پہلا یہ نام دے وسیلے پا کے میرے کو دعا مانگ دے رہے ہو آ گیا تے پہچان دے رہے اور 400 سال تو اڑیکا پیا کر رہے اچانک نہ ایک دن اپنے گرجے خانے اپنے معبد خانے دے اندر بیٹھ کے قرآن کی تلاوت پیا کر دے اچانک انہیں بیٹھیا حبامہ بھی ہوئی نے فضامہ بھی ہوئی نے وقت بھی ہوئی ہے بیٹا بھی ہوئی ہے لگتا ہو دے ہوگا بیٹا ہو گیا صرف بندہ محبت اللہ بولے گا سبحان اللہ لگتا ہو دے ہوگا بیٹا ہو گیا جلدی میں قرآن میں پانچ کتاب نے گرجے کی چھاتے آ گیا
کدے سجے کدے کھبے کدے لندے کدے چڑھدے ہر پاسے بیٹھے ہورے کدھروں یاد نظری آ جائے ہورے محبوب کدھروں نظری آ جائے ہر پاسے پہ آوے مسلمانوں یہ تے پوچھو نا کسی اڑیق والے کو جنہوں اڑیق ہوگے کسی محبوب دی جنہوں صدر ہوگے جنہوں تندہ ہونی یاد نہیں